رب جو حڪم مليو زنا نه ڪيو، زنا نه ڪيو، ولا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا زنا جي ويجهو نه وڃو، زنا برو فعل آ، بري واٽ آ. منهنجا دوستو موسيٰ عليه السلام جي قوم ۾ هڪڙي ماڻهو زنا ڪئي. هڪڙي ماڻهو بي حيائي ڪئي. ۽ رب ڏمريو، اچي رب ڪاوڙيو ته هڪڙي رات ۾ رب وبا جي بيماري موڪلين. وبا جي بيماري ۾ هڪڙي رات ۾ 72,000 ماڻهو مري ويا هليا. لاشن جا ڍير لڳي ويا، ڪير غسل ڏياري، ڪير ڪفن ڍڪائي، ڪير انهن جي لاء قبرون کوٽي، لاشن جا انبار لڳي ويا، 72,000 ماڻهو، ڪا ٿوري ڳالهه آ؟ هڪڙي ماڻهو زنا ڪئي پر الله جي ڏمر ۾ سڄي قوم جي قوم تباهه ٿي وئي. او منهنجا ادا! هي ان نبين جي امتن جو حال ٻڌي شعيب جي قوم وارن ماپ ۽ تور ۾ کوٽ ڪئي. رب اهڙو ڏمريو، قهر جي هوا گهلايائين. قهر جي هوا جو آئي ته ائين. مري ويا، ساهه نڪري وين، پر جسم انهن جا ڪارا ٿي ويا، لوساٽجي ويا. الله! هڪڙي بي فرماني ڪي چند ماڻهن ڪئي، پر قوم سڄي عذاب ۾ گرفتار ٿي وئي. لوط عليه السلام جي قوم وارن ڇوڪري بازي ڪئي، اهي چند ماڻهو هيا جيڪي ڇوڪري بازي ڪندا هيا، مرد مرد سان برائي ڪندو هيو، پر جيڏي مهل رب جي ذات کي ڏمر آيو آ، الله واحد القهار جو ڪاوڙيو آ، رب ملائڪن کي موڪليو، انهن جي شهرن جي چڪي ڪڍي مٿي کنيائون، ايترو مٿي کڻي ويا. صبح جو وقت هيو، جيئن ڪڪڙ بانگ ڏيندا آهن ته انهن جي ڪڪڙن جون بانگون آسمانن جي ملائڪن پئي ٻڌيون. ايترو انهن جي زمين مٿي کڄي وئي. پوء اونڌو ڪري جو ملائڪن ڦٽو ڪيو ته انهن جو هڪڙو ٻچو به صحيح سلامت ڪونه بچيو. شهرن جا شهر غرق ٿي ويا، تباهه ۽ برباد ٿي ويا. گناهه چند ڪندا ها پر عذاب ۾ سڄي قوم گرفتار ٿي ويندي هئي. او مٺا اڄ ٿورو پنهنجي هيانء تي هٿ ته رکي ڏس، تنهنجو ڏينهن ڪيئن ٿو گذري، تنهنجي رات ڪيئن ٿي گذري. منهنجا ادا زنا اسان ۾، چوري اسان ۾، بي حيايون بي فرمانيون اسان ۾، ڇوڪري بازي ڪرڻ ڪو مڙي نه ٿو. او ادا تنهنجا ڪهڙا عيب ويهي کوليان ته تون رات جو ڪهڙا ڪم وڃي ٿو ڪرين. ڪجهه ته ڊڄين ها رب جي ڏمر کان، ڪجهه ته خدا جو خوف رکين ها. اڙي وياجن جي پٺيان، جوائن جي کيڏڻ جي پٺيان حلال پئسا حرام بڻائي ڇڏيئي. ٻچن جي روزي وڃي وياج ۾ وڃي جوا ۾ هارائي آئين. او ادا خدا کان ڪو نه ڊني. جيڏي مهل شراب پيتوئي، ٺرو پيتوئي، نشو ڪري هلين. تون ٿو چوين ته مان ڏاڍو ڪو سياڻو عاقل آهيان. او ادا هي خدا جي ڏمر جا در ٿو کڙڪائين پيو. جي هجين ها موسيٰ جو امتي ته خبر لڳئي ها. جي هجين ها عيسيٰ جو امتي ته پتو پئجي وڃئي ها. جي هجين ها ڪنهن ٻئي نبيء جي ڪلمي وارو ته پاڻهي خبر پئجي وڃئي ها. پر ڀاڳ اٿئي ڀلو جو حسينڻ جي ناني جو امتي آهين. بخت اٿئي جو فاطمة الزهرا جي بابي جو ڪلمو پڙهيو اٿئي، مٺي محمد جو امتي آهين ۽ تون گناهه هتي ٿو ڪرين ۽ منهنجو سهڻو روض اطهر ۾ اکين مان ڳوڙها ڳاڙي دعا ٿو گهري، مولا جهڙا ڪي تهڙا ته به منهنجا امتي آهن. او منهنجا مولا منهنجي منڇر وارن جي پارت هجئي. برابر ڪندا آهن، گدلا آهن، گنهگار آهن، پر ڪلمو ته منهنجو ٿا پڙهن. اڄ به مديني وارو سائين هن امت جي لاء دعائون ٿو گهري جو خدا جي ڏمر کان بچي پيا آهيون.